بسم الله الرحمن الرحیم. الحمد لله الذي هدانا لدين الإسلام، والصلاة والسلام على نبينا محمد خير الأنام وعلى آله وأصحابه العظام ولجميع المؤمنين المتقين الكرام. السلام عليكم ورحمة الله وبركاته. همه شما را برادرای عزیز و خیلی گرامی، بنده های خوبی خدا، بنده های نیکی خدا، به این روز سعید، به این روز بندگی، به این سردار روزهای هفته تبریک و تهنیت میگویم و از خدای مهربان دعا میکنم که ربنا هب لنا من ازواجنا و ذریاتنا قرة اعین. پروردگارا، زنهای ما را، فرزندهای ما را مایه روشنی چشم ما بگردان و از خدای مهربان در این لحظه های از خوبی این روز طلب آن را دارم که خدای مهربان آداب و اخلاق ما بندگانت را، آداب و اخلاق زن و فرزندهای ما را به نیکو بیار و خدای مهربان در زندگی ما و زندگی فرزندهای ما آداب و اخلاق اسلامی را خداوند و حکمران بگردان و تا لحظه های آخر خدای مهربان ایمانمان را همراه ما با سلامت نگه بدار و خدایا ما را از بنده های خوبت بگردان، از بنده های نیکت بگردان. خدایا هیچ وقت از ما توفیق و هدایت را سلب مکن و خدایا خواهان او هستیم که پدر و مادر گذشته ما را رحمت و مغفرت و در حیات باقی اونها را خاتمه بخیر خدایا نصیب بگردان. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمین یا رب العالمین. برادرای عزیز و خیلی گرامی، جمعه های ما، جمعه های اولی از این موضوع ما اطراف دختر پیامبر گرامی حضرت فاطمه بود و حیات ایشان و مناسبت او با پدر، مناسبت او با شوهر، مناسبت او با فرزندهای خود چگونه بود. در جمعه های قبلا من برای شما بیان کردم و به خاطر آن بیان کردیم که مقایسه شود بین زندگی امروزه زنها و زندگی فاطمه قبلا از 14 عصر پیش و طرز معامله با پدر، با شوهر و طرز تربیه فرزند و به خاطر آنکه مادرای ما، خواهرای ما، همزمان پدر و برادرهای ما از این حدیث ها و از این قصه ها یک جای عبرت گیریم و آنچه که شنیدیم او را در حیات خود عملی گردانیم تا نام نیک ما هم از بعد سر ما و شما هم از بین نرود. برادرای عزیز و گرامی، من اطراف حرمت شوهر جمعه های گذشته چگونه بیان کردم و قصه را به شما گوشزد کردم به خاطر آنکه شاید یگان خواهر و مادر ما این قصه را گوش اندازد و بعد گوش انداختن این قصه برای دخترهای خود این گونه نصیحت را روا ببیند. فقط قسم به بزرگی خدا مراد همین است و مقصدم همین است و مسئولیتی که به ذمه داریم همین است که به سبب این آیت های قرآن و حدیث های رسول اکرم صلی الله علیه و سلم پدرهای ما، مادرهای ما، فرزندهای ما راه درست را دریاب کنند. و من قبلا برای شما گوشزد کرده بودم که تا زمانی که اگر دختری تاجیک، زن تاجیک به قرآن و حدیث های رسول اکرم شناسایی پیدا نکند، شما زندگی خوب دریاب نمیکنید. برادر عزیز و گرامی، تا اگر آنها از قرآن و از حدیث لذت نبرند، آشنایی پیدا نکنند، محبت در این کتابهای خدا پیدا نکنند، زندگی هایی که ما میخواهیم که به جنگ و جنجال باشد، به آرامیش باشد، با حضور دل باشد، پیدا کردن خیلی مشکل، خیلی و خیلی مشکل. از خدای مهربان و از خدایی که به نهایت مهربان و به اندازه عفو کننده هست، خواهان او هستم که خداوند بالای این خواهرای ما، مادرای ما شرایط را برپا کند که همگان او رجوع به قرآن و حدیث های رسول اکرم داشته باشد. پیامبر گرامی صلی الله علیه و سلم در حدیث مبارک می گفتند هر وقتایی که شما اگر اراده زن گرفتن کردین، اذا تزوج احدکم او اشترى خادما فلیقل، وقتی اگر کدام از شما اراده زن گرفتن کردین، در دلتان خواهش برپا کردن زندگی پیدا شد، زنداری دیگرها را دیدین و خواستین خانه های شما هم آباد شود، شما هم صاحب زن شوید، صاحب از او من بعد با قدرت الهی صاحب فرزند شوید. پیامبرمان گفتند که دعا کنید اللهم اینی اسألک خیرها و خیر ما جبلتها علی، اللهم اینی اعوذ بک من شرها و شر ما جبلتها علی. دعا کنید، گفتند که خدایا از این اراده که من پیدا کردم، از این خواهشی که در دل من پیدا شد برای زن گرفتن، وقتی زن را که پروردگار را نصیب من میگردانی، او را زنی با خیر بگردان، زن خوب بگردان. خدایا خیر او و خیر آنچه در فطرت اوست من از تو خواهان هستم. خدایا از بدی زن و از آن بدی که در فطرت اوست به سوی تو پناه طلب میکنم. چه دعای زیبای پیامبر گرامی برای امتهای خود تعلیم میدهد. مقصد از برپا کردن زندگی هم یکی از آنها این است که ما خیر ببینیم، خوبی ها ببینیم، نیکی ها ببینیم، از سرسانی ها و سرگردانی ها و از هر گونه ملول شدن قلب و ضعیف شدن جسم در ایمین بمانیم. ام ایاس به دختر خود گفت: یکم دخترم، در زندگی قناعت را پیشه کن. برادرای عزیز، اگر با شرطی که زنهای ما و شما، خواهرای ما و شما بعد شنیدن این نصیحت های مادر ایاس، اگر چنده که این وظیفه را برای خود اختیار نکردن، ولی ماها هم در کنار نباشیم، ما خود ما نصیحت کنیم. زیرا و اگر دختر مادرش را که باشد، دختر ما هم هست. اگر مشکلات فردا به سر دختر بیاید، نه تنها مادر اون مشکلات را تحمل میکند، بلکه ماها هم پی همون مشکلاتیم. خرسندی او خرسندی پدر و مادر است، غم و دقت او غم دقت پدر و مادر است. یکم فرزند عزیز، قناعت را در زندگی پیشه کن. شما میدانید که قناعت بسیار بسیار نعمت بلند است. پیامبر گرامی گفتند: طوبی لمن هدی للاسلام و کان عیشه کفافا و قنعه. خوش به حال کسی که به نعمت اسلام خداوند او را روبرو میگرداند. خوش به حال کسی که اسلام را برای خود دین قبول میکند. و همچنان پیامبر گفتند زندگی دارد که کفایت کننده است و در همون زندگی کفایت کننده قناعت دارد. دخترم، هوس‌های بیجا در خانه شوهر نکن، اگر چنده که در بدن دوگانه های خود، همسایه های خود از زیباگی ها میبینی، در خانه های ایشان از زیباگی ها میبینی، ولی به آن چیزی که تو در خانه داری به او قناعت کن. شاید مادر میگوید: دختری عزیز، شاید هوس‌های بیجای تو، طلب‌های به محل تو مشکلات برای شوهر ایجاد کند و آن زندگی شیرین تو به تلخی کشیده شود. بسیار نصیحت خوبه. یکم قناعت. دوم، اکو من مختصر هر کدامی را بیان میکنم. Духтари азиз, бо шавҳар як дил ва як забон бош. Бо духтар як дил ва як забон бош. Гоҳо духтари азиз ҳолатҳое ба сари ту меояд ки ту дар ҳамон хона гуноҳе надорӣ, айбе надорӣ, вале гуноҳ ва айбро ба гардани ту бор мекунанд. Духтари азиз, дар ҳолате ки он гуноҳ, он айбро дар гардани ту бор карданд, ту кӯшиш накун ки айбҳоро дар гардани шавҳари худ бор кунӣ, балки таҳаммул кун, бардошт кун, хотимаш барои ту ба хайр меояд. Бисёр аз ин воқеаҳо, бародари азиз, бинед, бисёре аз хоҳарои мо ва шумо дар ин ҳолатҳо вақте рӯбарӯ мешаванд, вақте дар байни ҷанги онҳо барои оштии онҳо дастдарозӣ мекунӣ, фақат гап ҳамин аст: ман айб надорам, ман камбуд надорам. Вале айб надорӣ, камбуд надорӣ, вале агар ту сабр мекардӣ ва ҳамонро ба гардани худам ки агар мегирифтӣ, ин ҳақ чизе нест ки доим рӯпӯш бошад. Рӯзе аз рӯзҳо он ҳақ худша бо ошкор мекунад. Бо рӯзе ин шавҳари ту аст, хусури ту аст, хуштомани ту аст, ба сари хулосае меояд ки ҳамон замон мо ин келина гунаҳгор карда будем, ҳолон ки ин айби ӯ набудааст, бо ҳамон ҷада баъди ӯ аз ту узрхоҳӣ мекунанд. Ин хел соатшам меояд, фақат инсон бояд бо сабр бошад. Ин модар аз духтари худ ки зиндагӣ хуб ин модар аз сар гузаронида буд ва модаре буд ки бо Қуръон ва ҳадисҳои расул ошноӣ ки дошт, ин насиҳатҳои хеле қиматбаҳоро барои духтари худ мекард. Севум, духтари азиз, чашм барои дидан, чаҳорум бинӣ барои бӯидан аст. Бубинед, духтари азиз, чашм барои дидан ва чаҳорум насиҳати ман бинӣ барои бӯидан аст. Духтарам, кӯшиш кун ки бо ин чашм фақат ва фақат шавҳари ту хубиҳо бинад ва покизагиҳо бинад ва манзараҳои нек бинад. Зеро духтари азиз, чашм аз дидани манзараҳои хуб роҳат мекунад, аз дидани манзараҳои нохуб чашм нороҳат мешавад. Ва бинӣ, ҳозир ман инро барои шумо шарҳ медиҳам, бинӣ барои бӯидан аст. Кӯшиш кун духтари азиз ки вақте ки бинӣ бӯи атр ё ягон навъи хушбӯиро вақте ба машом мерасад роҳат мекунад, вақте бӯи бад ба машом мерасад бинӣ нафрат пайдо мекунад. Муроди ин модар аз духтар ин буд: духтари азизам, доим хонаро покиза нигаҳдор ва доим хонаро хушбӯй кун ва ҳамеша дар тозагии хона ва тозагии худат бисёр бо аҳамият бош. Бубинед, зеро шавҳар вақте ки тозагии зана мебинад, бӯи хуши дохили хонаро мебинад, вақте ки мард усмаву сурмаи зана мебинад, албатта табиати мард дигаргун мешавад. Хоҳишоти мард дар худи зан ва дар хона ва дар зиндагӣ боз бештар мешавад. Афсӯс ки модарои мо шояд ё хоҳарои мо зебогиро در همون مالیدن بعضی از خاکه های خیمیوی ببینند، یا در سرخ کردن لب، یا مالیدن یگان رنگ بالای چشم ببینند. ولی صد افسوس، صد افسوس که این رنگ ها رنگ های ما نیست. صد افسوس که اینها از سنت مادرای ما نیست. امروز خیلی جای تأسف است برادرای عزیز و گرامی، برای دختر مسلمان، برای زن مسلمان مالیدن رنگ های هر رنگ بالای چشم ها، یا مالیدن هر گونه خاک ها در چهره هاشان، در لب هاشان، که اونها همچون تصور میکنن که شاید ما زیبا شده باشیم. چگونه پیامبر گرامی میگوید زیباگی مرد در زبانش است، مرد از زیباگیش در زبانش است. شما را هم خواهرای عزیز، زیباگیتان در عفتتان است، در تازگیتان است. تازگی شما در احترام پدر و مادرتان است، تازگی شما در احترام شوهراتان است. خوشروگی شما در آن رویمالها و گردنبندها و اون آستینهای دراز و اون پارچه های دراز که شما دارین، زیباگی شما در اوست، نه در این طرز که امروز شما هم در دین و هم در ملت خلل پیدا کردین، در این نیست. آخه یک بار نظر کنین به لباس هایی که مادرای ما 50 سال و 100 سال پیش می پوشیدند، حداقل لباس های مادرای 50 ساله و 100 ساله پیش ما نپوشیم. آخر شما میدانید که امروز جوانین، امروز صنف 8، 9، 10. وقتی شما با این رنگ بار داده میشویم، با این طرز لباس اروپایی برای خود اختیار میکنین، این در بخت شما زلل دارد، این در بخت شما زلل دارد. شما را کسی سراغ نمیکند. بعدا شما مجبور میشوین مزار به مزار و قبر به قبر و ملا و ایشان کافته میگردین که کی برای شما تمار بخت میدهند. برادر عزیز و گرامی، خواهر مهربان، بخت نه در دست حاجی میرزا است، بخت نه در دست بابای ایشان است، بخت در عفت توست، بخت در رعایه توست، در نزد پروردگار تو. خیلی در بخت زلال دارد. چگونه خواهرای ما یک دم پیش شوهر میکردند، مزار به مزار، هیکل به هیکل میگشتند تعظیم کنان، که در نکاح ایشان، در حیات ایشان ضررها پیدا میشد. من برای شما همچون یک برادر، برای بعضی از شما همچون پدر بیان میسازم که زیباگی شما خواهر عزیز فقط و فقط در این است که تو از پشت خدمت‌های خوب تو همیشه تبسم در چهره پدر و مادر تو باشد. این عفت توست، این زیباگی توست. مادر گفت نصیحت سیوم و چهارم من همین است: دائم خود پاکیزه نگه دار، دائم خود آلفته کن، زیبا کن، خوشبوی کن، خانه که دائم تازه باشد، خانه که دائم خوشبو باشد. مرده که در آمد هم بوی خوش، هم تازگی خانه، هم تازگی تو، هم بوی خوش تو، مرده که مفتون میکنه. خیلی شما در همین جا همه مرد هستند، همه شما خدا را شکر، همون چیزی که همین مادر نصیحت دارد، اینم مادر گفته ایستاده است. از عالم مردها صحبت دارد، ولی این از کجا گرفتیم؟ این از حدیث های پیامبر گرفت، این از آیت های قرآن گرفت که پیامبرمان ان الله نظیف یحب النظافه گفت. خدا پاک است، پاکان دوست می‌دارد. ان الله جمیل یحب الجمال، خدا زیباست، زیباها را دوست می‌دارد. در کنز العمال خواندم که حدیث را حضرت بیان میکند از نام پیامبر که زنهای بنی اسرائیل به خاطر آنکه مردها چرکین میگشتند مبتلای به زنا شدند. برای چی من یک بار حکایه ابن عباس را برای شما آوردم که در جاگه خواب هم خانمم هم خودم خوشبویی میکردیم و بعد خواب میکردیم. خلاص نصیحت سیوم و چهارم این مادر و دختر همین بود که چشم برای دیدن و بینی برای بویدن است. کوشش کن که خانه شوهر بدن خودت تازه و خوشبو باشه. ولی من اینا را بیان دارم برادرای عزیز، شما هم در حیات چه از زنهای خودتان چه از خواهرای خودتان روبرو شدین که بسیاری از شوهرها به خاطر چرکین بودن دخترامان برای خانه را روبوچین نکردن زنهامان جنجال ها کردن، به طلاق ها رفتگی هستند. بعضیاش آنقدر خواب درازی دارند که به ساعت 8 و 9 بیدار نمیشوند. نصیحت پنجم و ششم من گفت دختر عزیز این است، دو حالت دیگر را در شوهر بسیار رعایت کن. یکی وقت غذا، دوم وقت خواب شوهر. خدا داناست، باور کن امروز 99% ما کدام ما دختر ما نشیناندیم و پیش از شوهر کردنش همین نصیحت های زیبایی که قناعت پیشه کن، با شوهرت یک دل و یک جان باش، بچم خودت تازه نگه دار، خانه شوهرت تازه نگه دار. آیا هم تا یک تا یک تا گفتیم کدام ایمان هم برای من گوشزد کردنی نیستم. هست شخصایی که پیدا می شوند، ولی اکثریت ما باور که از این نصیحت ها دوریم. فقط در فکر همون دواده هستیم، در فکر یک ارتیست پیدا کردنیم، تمام دیگر. نصیحت پنجم و ششم مادر گفتند این است که وقت غذای شوهر و وقت خواب شوهر. دختر عزیز گفتند وقت شوهر آمد کوشش کن که وقت غذای او را تأخیر نکن. ببینید وقت غذای شوهر را تأخیر نکن. اگر هر روز عادت شوهر در ساعت 11 خوردن باشد، همون 11 تا طعامش آماده کن. زیرا اگر به وقتش طعامم که اگر تو آماده نکنی، شوهر از تو غضبناک می شود. همون صلح و صفایی که قبلا داشتین او از خانه شما بیگانه می شود. ولی وقتی انسان اراده خوراک خوردن میکند و وقتی خوراک طلب میکنی که ولی خوراک تیار نیست، ولی شاید بعضیاش گویند که تا اندازه ممکن به معنی و به ترتیب باشن که خیلی مقصد برا در یگان جای دیگه میخری آخر، یا یک ساعت دیر شید دنیا چپه میشود. ببینین وقتی این معامله ها از طرف زن به شوهر می شود، انسان چگونه به غضب باقی میماند؟ وقتی غذای شوهر باید حتمی رعایت شود. گفت دختر عزیز و وقتی خواب شوهرم مثل وقتی غذا باید رعایت شود. دختر عزیز گفت وقتی ساعت خواب شوهر که آمد، برای او همون جایگاه خوابش تیار و برای او مقصد درهای پوشیده. بعضی از زنها را ما میدانیم در همین حاضره عصر که خانه ها را تاریک میکنند، خانه ها را سلقین میکنند، درها را میپوشند و حتی کودک ها را در اطراف همون خانه ای که شوهر خوابیده است همونجا دور زدن نمیمانند که رفته شما در بیرون ها مقصد بازی کنین تا زمانی که پدرت از خواب خیزد. ببین چگونه نیت های نیکه که شما اگر یکی آواز میبرارین، یکی بازی میکنین، پدرتان مقصد خواب زده میشود، پره خوابش نمیگیرد. خلاص نصیحت دیگری که این مادر به دختری خود کرد چه بوده است؟ یکی وقتی غذای شوهر آماده شود، به وقتش تأمین کرده شود. دیگر اینکه وقتی خواب شوهرم باید دختر عزیز به نظر بگیر. اینا بسیار گفتن مسئله های نازک در حیات توست. نصیحت هفتم گفتن مادر این است که دخترم کیبانو باش. کیبانوگی هم در زندگی بسیار نقش میبازد. اکو کیبانوگی دخترم وابسته مادراشون است. مادرها وقتی که دخترها را تربیه میکنند، مادرها وقتی که اگر دخترها را در پخت و پز شناس میکنند، آماده میکنند، این به مادرها بسیارتر وابستگی دارد. در یک حیات یک برادر، در جدایی یک برادر ما اشتراک داشتیم، میگو که چند باره که همین زن تاکید کردم که اگه خواهی نخواهی زن از وقت میآید 6 ماه و 7 ماه، شما میدانین که بسیاری کارها از دستشان نمیآید، در همون خانه شوهرها میآموزند. میگه تخمین 1 سال همین زن در خانه ما بود، بازم آن که خواهرای من در پخت و پز بسیار مهارتی بلند داشتند، ولی 3 باره که همین زن ما تاکید کردیم که بالای دسترخوان در تارت بپز، تارت 3 باره که میپزد تارت از سمنک فرق ندارد. تلفناتون خاموش کن دادرای عزیز، بیزار شده ما این تلفن‌های شما. ما بعدا همین انسان مجبور شد و از همین زن میگه به خاطر این همین که زن کیبانو نیست، به همین خاطر رهاش کرد. اگر چند ما در بین در آمدیم گفتیم اگر رهاش باشد، تماما همین مرد دیگر از پشت که زن کیبانو نیست دیگر خواهش زندگی پیدا نکرد. این مادر زنت چی میگوید؟ دخترش میگوید دخترم کیبانو باش و کتبانو باش. بسیاری بسیار در زندگی، در هر یک محصولاتی که شوهر در خانه میخرد به خرج بیهوده راه نده، زیرا دختری عزیز پیدا کردن محصولات این به آسانی به دست نمی آید. چی نصیحت های زیبایی، چی مادرهای خوب و مسلمانی. هشتم دختری عزیز، حق دیگر نانخورهای شوهر را فراموش نکن. ببینید حق دیگری نانخورهای شوهر کیست؟ پدر و مادر او، دادر و خواهر او، خیش و تبار او. حق اونها را محافظت کن. آنها هم نانخورهای خانه شوهر تویند، چه از دادری او، چه از اکه او، چه از خواهر، چه از اپا، چه از خویش و تبار، چه از پدر و مادر. به همه اونها زبان بیا، به همه اونها معامله خوب کن. اینا به خاطر چی گفته ایستاده است؟ به خاطر که اگر دختری عزیز اینها را تو پایبند شوی، تو در زندگی در مشکلات روبرو نمیشی. این به این خاطر است. نهم نصیحت این مادر به این دختر خود کردند: هر سیری که در خانه فاش، هر سیری که در خانه باشد او را فاش نکن. وقتی دختری ما و شما خانه یک برادری مسلمان در میرود کلین می شود، در او خانه سیر و سودای بسیار است، گپ و خبر زیاد است، که معنای او را ندارد که ماها از دخترهامان سیر و سودای او خانه را دائم جویا باشیم. دخترم در او خانه چی گپ است؟ در او خانه چی گپ است؟ در خانه تو چی گپ است؟ در همه خانه گپ است، در همه خانه یک سیر است. ولی امروز با همین تلفن هایی که امروز ما را بیزار کرده است، همین آوازاش، اینا در دست همون دخترها هر یک انچه جنجال در خانه همون شوهر یا خسر و خوشداماد پیدا می شود، در او الله خانه در فلان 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 گپ هاست. دخترم در خانه شوهر که رفتی چی سیره باشد، چی گپی باشد، او را فاش نکن دختری عزیز. حتی بعضی ها از زنها و مردها شرم ناکرده حتی سیری زندگیشان در بین مردم نقل میکنن که این خیانت های. خلاص دادرای عزیز و برادرای مهربان، وقتی دخترای شما یک خبری از خانه شوهرها، یک سیر از شوهر پیش آورد، گوشکاتون ایتری گرد کده و گوش نکنین. شما هم گوش که دختر ما به خاطر او روان نکردم که تو سیر و سودا یک مسلمان پیش من بیاری. آنقدر گپ و خبری که در خانه شوهریت است، از اون بیشتر در خانه خود ما نگفته او را سرزنش کردن در کار. تو اونجا گپ بری و گپ چینی نرو، تو اونجا خدمت در رفتگی. دهم نصیحتی که این مادر به دختر کرد این بود که دخترم اگر شوهر غمدار دیدی خرسند مشو، اگر شوهر در حالت شادی دیدی شاد باش. برادرای عزیز، وقتی دختر در چشم مادر میگه صاحب تاریخ میگه نگاه نمیکرد، برای تربیه خوب کرده بود، برای تربیه کرده بود. اون روز یک برنامه را در تلویزیون نگاه میکردم از کانال نور، یک مادر خودش حافظه کل قرآن بوده است، دخترش در سین 8 سالگی استادش خودش حافظه کل قرآن میکند. پدر نشستگی است، مادر نشستگی است، دادرها و برادرها همه در خانه سرجم نشستن. اکنون دختر تمام کرده است، دختر کلا قرآن را تمام کرد، از امتحان مادر گذشت. بعدا مادر به سوی همین دختر 8 ساله میگردد و میپرسد دختر عزیز تو حافظه کل قرآن شدی، الحال چی گفتنی داری؟ این دختر در برابر پدر و مادر و برادرای خود ایستاده میگوید اول من به خاطر آنکه حافظه کل قرآن شدم تشکری بر خدا میکنم. دوم تشکر بر شما میکنم ای مادر عزیز که بسیار در آموختن قرآن برای من زحمت زیاد کشیدی. دیگر تشکر به سوی بابا میکنم، اونا پدر بابا میگن، تشکری در بابا میکنم، زیرا وقتی که من از تو قرآن می آموختم دادرکا و برادرام خب میدارم که خواهر تو درس گرفته ایستاده است. دخترک صنفی 8 وقتی جمله های میگه که امروز 70 ساله ما 80 ساله ما، باور کن این بیان کرده نمیتواند. او را چی قدر دانا کرد؟ او را کدام راهی قدر زیبا کرد؟ راه قرآن، راه خداشناسی. وقتی دختر این 10 نصیحت را از مادر گوش کرد، سر برداشت میگه و به سوی چشمای مادر نگاه کرد که چشمای دخترک میگه حلقه پر از اشک بود و گفت، مادر گفت هر چی گفتی با چشم و با سر قبول گفت. من این نصیحت های قیمتی تو و زیبای تو را در حیات خودم گفت عملی میکردم. صاحب کتاب میگوید این دختر صاحب 7 پسر شدند و 7 پسر او میگه در هر یک ناحیه های یمن سلطنت و حکومت داشتند. اینجا حکمت ببینید که وقتی که مادر نصیحت میکند دختر سرکشی نمیکند. حاضر برادر عزیز، خواهرای مهربان، حاضر ما و شما را مادر یا پدر گپ زند، در یک سخن خوب او 10 جواب ناخوب میگردانید. برای وجود مادر نور قرآن نیست، از برکت قرآن چیزی نیست. برای که ما نمیدانیم که خداوند و قضا ربک الا تعبدوا الا ایاه و بالوالدین احسانا گفت، برای ما نمیدانیم. ولی این مادر وقتی که سخنرانی را بود کرد، دختر دستا در پیش برو قبول نصیحت های مادر میکند. برادرای عزیز و گرامی، در آخر این قدر بیان میکنم که شما هم دختراتان، خواهراتان پیشکتان نشینانین. این طرزی که این مادر نصیحت کردن، شاید از این اگر شما زیبا دانین، از این اگر با بالاتر نصیحت ها دانین، با نصیحت هایی که به این عصر ما با این دور ما مطابق است، برای خوبی حیات دخترمان، زیباگی حیات دخترمان نصیحت کنین. کوشش کنین که توی ایشان توی باشد، نه مصیبت باشد. توی ایشان بردوام توی رود، یک لحظه پس از پس او مصیبت و مشکلات ایجاد نشود. این بود آن نصیحتی که این مادر در حق دختری خود کرد. این قصه از دوام سرگذشت حضرت فاطمه بود، معامله‌ای که با حضرت علی رضی الله عنه داشتند. و از خدای مهربان ما هم خواهان او هستیم که خداوند دخترای ما را دخترای با شرم گرداند، با حیا گرداند، گوش کننده پدر و مادر گرداند، دخترای ما را با عفت گرداند، با ستر و با حجاب گرداند، فرمانبردار شوهر گرداند، مردهای ما را خدا مردهای به ناموس گرداند، مردهای با غیرت گرداند، مردهایی که در ذهنشان دائم فکر آخرت و خانه قبر باشد. خدا مردهای ما را از جمله این گونه مردها گرداند. Худои меҳрубон, ба сӯи ту паноҳ талаб мекунем аз беномусӣ, бенангӣ, беиффатӣ, беҳаёӣ ва аз худонотарсӣ. Алҳол ман чанд саволе ки наздам дорам, инҳоро барои шумо ҷавоб мегардонам, ки алҳол дар дасти ман доданд. Ин саволҳоро ҷавоб мегардонам ва ҷумъаҳои оянда худо хоҳад ман барои шумо чанд саволҳои бешуморе ки ҳаст боз саволу ҷавоб мекунем. Саволҳоро ман гуфта будам ки хеле дар шакли мухтасар нависен, дароз нанависен. Саломтон қаблан бошад майлаш, вале баъзе таърифу баъзе тавсифҳое ки дар рости мо ҳаст, рости бор мо арзанда ҳам нестем. Додарои азиз ва хоҳарои меҳрубон, майлаш муҳаббати моро дар дилтон гирен ва ҳамин ихлосе ки шумо нисбати мо дорен, хоҳиши мо ҳамин аст ки шумо дар ғоибии мо, дар ҳаққи мо дуо кунед. Барои мо ҳаминаш аз ҳама боло меистад. Ман медонам ки албатта он чизе ки шумо дар болои коғаз меорен, васф мекунен, таъриф мекунен, мумкин ки дар дили шумо ҳамон оромиш пайдо кунад, вале манам аз шумо хоҳиш мекунам, борҳо хоҳиш карда будам, ҳатто дида будем ки як соҳиби кадом маҷаллае дар як мақолае нависонда буд ки ҳоҷи Мирзо дар ҳар як мактубҳои мехондагӣ худша васф мекунад, ки ҳолон ки мо қасам ба бузургии Худо ки васфам накардем, ман шарм медорам ки ба Худо худ ма домуло бигӯм, ба номи Худо шарм медорам ки агарчанде ки онҳо аз рӯи ҳасад буданд, ки инҳо ҳазорон корвон рафтанд давдав, ҳанӯз ин сагҳо доранд ав-ав. Ин як будагӣ аст, ин ҳамаи замонда ҳеҷ вақт мисол на гул бехор мерӯяд дар ин боғ, малоли булбулон аз дақдақи зоғ. Бикун сабр дар ҷафои мункари дил, шавад шояд мурод аз сабр ҳосил. Барои ҳамин ҳеҷ гапе надорад, вале ба ҳар ҳолам ки бошад аз шумо хоҳиш мекунем фақат дар ғоибӣ дуо кунед. Ягона чизе ки мо аз шумо хоҳиш ва ягона чизе ки мо аз шумо таманно дорем ана ҳамин аст, дигар чизе нест. Хоб, ассалому алайкум домлои ширин сухан ҳоҷи Мирзо. Савол аз номи хоҳари исломии шумо Саида Бону аз шаҳри Кӯлоб. Илтимос бо саволи ман ҳамин ҷумъа ҷавоб диҳед. Ман соҳиби шавҳар ва як духтарча мебошам. Шавҳарам ҳамроҳи модараш ҷанг карду ба ман гуфт ки ба хонаи модарат рав. Ман ба хонаи модарам омадам. Чанд муддат аз ҳолам хабар гирифт. 3 моҳ зиёдтар шудааст ки суроғам намекунад. Хулоса аз даҳони хешу ҷӯраҳои шавҳарам шунидам ки гӯё шавҳарам дар назди онҳо гуфта бошад ки ман занамро талоқ кардам. Бобои ҳоҷӣ, ман талоқ шудам ё на? Бо ин мард ман зиндагӣ карда метавонам ё на? Албатта зиндагӣ карда метавонӣ, хоҳари азиз. Агар гуфта бошад ки ман вая талоқ кардам, бо ҳамин қадар лафз гуфта бошад, шумо бо зиндагӣ карда метавонед. Роҳҳош ҳаст. Агар ҳамон садои ман ба гӯши шумо расад алҳол ё баъд, шумо шавҳартона гирен, ман барои шумо ривоят меёбам, ман барои шумо иҷозат метиҳам ки шумо агар бо ҳамин тариқе ки гуфта бошад ки ман занамро талоқ кардам, роҳҳо дорад, шумо метавонед ки бо зиндагитона барпо кунед, барқарор кунед ва гӯем духтарчае ки Худо барои шумо додааст, мин баъд ӯра зери бо тарбиятон гиред. Ҳамин қадар бошад мешавад, вале фақат ман ро дар 3 талоқ намеёбам. Вақте шумо агар гуфтен 3 талоқат кардам ё аз ӯ бештар 100 талоқ, 1000 талоқ, инушда аллакай маркази исломӣ да муроҷиат мекунед. Унҷа да барои шумо чӣ роҳҳое ки агар онҳо мисол ёбанд. Вале агар талоқ кардам ё талоқат мекунум ё ман аз ту безорум ё ки ту талоқ карда шудаӣ ва дигар дигар ҳам лафзҳо қатъӣ бошад, шумо биёед муроҷиат кунед. Худо хоҳад мо инҳоша барои шумо роҳҳоша меёбем. Инош осон. Вале ҳеҷ вақт ба талоқ роҳ натиҳед додаро. Хайр, ман дар ин мавзӯъҳо хеле зиёд муфассалам баён кардагиҳо будам. Талоқ накунед додаро, замони талоқ нест. Ба майда баъзе корҳое ки дар зиндагиҳотон мешавад, дарав талоқ накунед, ғазаболуд нашед додаро. Барои чӣ паёмбар ла тағзаб, ла тағзаб, ла тағзаб? Яке аз саҳобаҳо хостанд аз паёмбар як беҳтарини насиҳатеро гиранд, паёмбар се бор гуфтанд ғазабнок нашав. Барои ҳамин шумо ғазабнок ҳам ки шудем додарои азиз, хоб кӯшиш кунед ки талоқ дар забони шумо нагардад. Кӯшиш кунед зиндагии хуби ҳалолтона ба ҳамта зиндагии ҳарому зиндагии шаккокида мубаддал нагардонед. Ин нишонаи ғайрат ҳам нест. Хоб хоб бобои ҳоҷи Мирзо, мехоҳам ҳамин ҷумъа ҷавоби маро диҳӣ. Ин мактубро ба дасти ҳамсояамон равон карда истодаам ва аз ҳамсояамон ҷавобашро фаҳмам. Манро аҳли оиламон бо яке аз хешои хеши на чандон наздикамон фотиҳа карданд. Пас аз чанд рӯз бо ӯ вохӯрдам, бо ӯ каме суҳбат карда якчанд саволе додам. Бовар кунед, мисли ҳайкал шоқ шудаву пас хандон ба қафо нигаристу рафт. Ӯ ҳатто бо як саволам ҳам ҷавоб надод. Савол чунин буд: ту мусулмонӣ? Номи пайғамбармон чист? Ба мусулмон чӣ фарз гардонида шуд? Ислом чист? Бобои ҳоҷи Мирзо, дар бораи ин масъала чизе мегуфтед, зеро оилаам мегӯяд ки кори хуб накардӣ, хоҳӣ нахоҳӣ бо ин ҷавон мерасӣ. Ман намехоҳам бо ӯ расам. Илтимос ҷавобашро диҳед. Ин хоҳар кадом хоҳари далелу ба ғайрати имондорӣ будааст ки ҳамон шахсе ки ин хоҳарро никоҳ карда мегирифтааст, хай пурсида ки мусулмон ҳастӣ ё на. Хоб ва дигар саволе ки кардааст, номи пайғамбармон чист? Хоб ба мусулмон чӣ фарз гардонида шуд ва ислом чист? Ҳай шояд ин хоҳар аку ягон мулозанак боша, шояд илм дошта боша. Ва ин саволое ҳаст ки оли баъзеҳоро аз ҳамин ҷа пурса метавонад. Бисёре аз бародарои азизи мо намедонанд ба мусулмон чӣ фарз гардонида, ислом чист? Ҷавобша гуфта наметавонад. Барои ҳамин хоҳари азиз, шумо кӯшиш кунед ки бубинем панҷ вақт намозша мехонад, аз корҳои ҳаром дур аст. Хоб шумо дигар ин гуна саволҳову ин гуна муҳаббате ки мисол ту дар ислому дар пайғамбар дорӣ, инҳоро дар давоми ҳаёт баъд таълимш мекунӣ. Шумо бинед ки одобаш хуб бошад, панҷ вақт намоз дорад, падару модари хуб дорад, дигар ба ин масъалаҳо шояд ки дигар ту шавҳар дарёб накунӣ. Ё шояд хандиданаш ягон маънии дигар дошта бошад. Хандида рафта бошад, мумкин ки яъне саволҳои ту метиҳӣ, саволам нест, ман озод ина ҷавобша мегӯм. Мумкин ин таам бошад. Мумкин яъне саволи ту додӣ, савол як барои хурдакако аст. Мо мисол як 20 да даромадагӣ, иншоалло ту мара аз тафсир бипурс, аз ҳадис бипурс. И чи ай мисоли саволҳои ту метиҳӣ? Ира мусафеда як кампира пурс. Мумкин хандаш ин маънеро дошта бошад. Барои ҳамин ира фаҳмидан дар кор хоҳари азиз, вале ҳам панҷ вақт намозша ки хона, дигар хонадоншон ки муҳаббати ба ислому ба Қуръон дошта бошад, дигар ин чиза қабул кунен дар зиндагӣ. Баъд иншоаллоҳ ҳар дуд ки донишманд бошем, боз зиндагитон хуб мешавад. Ассалому алайкум бобои домло. Баъд аз салом саволе дорам ва шумо мехоҳам ки бо саволи ман ҷавоби мушаххас кунед. Мо як гурӯҳ донишҷӯён намози худро адо мекунем, аммо фарзи худро, яъне сатри авратро ба ҷо оварда наметавонем. Гарчанде ки мо ин хоҳишро дорем, аммо моро дар донишгоҳ имконият намедиҳанд. Оё мо гунаҳгор мешавем? Ва дар ҳаққи мо донишҷӯ духтарон дуо кунед ки фарзамон ба ҷо оварда шавад. Яъне инам аз кадом номи хоҳари азизе будааст ки мақсад мо дар донишгоҳҳо мехонем ё дар Беморхонаҳо кор мекунем, вале моро намегзоранд ки сатри аврат кунем. Ин ҳам як вабо ҳаст, хоҳарои азиз, ин ҳам як дарди хеле калон аст. Ҳолон ки сатри шумо ба дониши шумо, сатри шумо ба кори шумо халале намерасонад, ягон зарари зиён ҳам надорад. Зарари зиён надоштанаш ба хотири он аст ки ина Қуръон баён кардааст. Ина Қуръон: я айюҳа ннабӣ қул лиазваҷик ва банатик ва нисои лмуъминин юднина алайҳинна мин ҷалабибиҳин залика адна ан юърафна фала юъзайн. Худо дар Қуръон баён мекунад. Хоҳарои азиз, кадом бародарои оли, баъзе аз мардҳои мо дар сатрҳои духтарон нороҳатанд. Баъзеҳо духтарои ба сатра мебинанд, нороҳат мешаванд. Бо ин чӣ нағма гуфтагӣ? Ба Худо ба ҷиҳати таҳқир нигоҳ кунӣ, динат боқӣ намемонад, ту мусулмон нестӣ. Ира Қуръон баён дорад. Бародари азиз ё модари азиз, вақте ки духтари бо сатра шумо вақте бо чашми ҳақорат нигоҳ кунед ё ироди аз гӯем ки сатри ӯ гирен, шумо эмонтон боқӣ намемонад, зеро шумо аллакай дар ояти Қуръон норизо ҳастед. Ин Худои меҳрубон ҳам дар сураи Аҳзоб, ҳам дар сураи Нур барои шумо баён кардааст. Худо баракат диҳад ҷаноби олиро ба кирилликӣ тарҷума карданд. Барои ин хонед. Дар тамоми кабинетҳои ҳамин ҳукуматдоро болои столотон да ҳаст. Кушо ин сураи Аҳзоба, кушо ин сураи Нура, бубинед ки Худо гуфтааст ё нагуфтааст. Ин сухани Худо ё ин сухани агар ягон шахсияти рӯи замин мешид, партоенаш қабулш накунед. Ин сухани Худо, сухани паёмбари Худо. Барои ҳамин мо ҳақ надорем. Мо вақте духтари бо сатра бинем ё зани бо сатра бинем, салавот ба паёмбар бифиристем. Аллоҳумма салли ало Муҳаммад ва ало оли Муҳаммад. Ва сипосгузор бошем, шукргузор бошем. Вале дар донишкадаҳо, дар мактабҳо ё дар беморхонаҳо вақте ки барои шумо рухсати агар пӯшидан надиҳанд ва барои шумо имкониятша надоданд, хоҳари азиз, кӯшиш кунед ки ҳаддалимкон ҳамин болои сартона рӯймолҳое ки ҳаст, рӯймолҳотона андозен. Агарчи ба зери маънаҳотон баста ҳам натавонен, ҳатто ҳадди ақал ҳамин болои гӯшҳотон қатъи пӯшонен. Болое ки сартон пӯшида бошад, мӯҳотона, мӯйҳое ки ҳаст зери ҳамон рӯймол дар ҷамъш кунед. Яъне чӣ қадар тавонен ки чӣ қадаре ки пӯшидани аз ҳамон либосҳое ки барои шумо рухсат доданд, агар пӯшонидан имконият бошад, бупӯшонед. Вале агар барои шумо куллан сатра вақте ки иҷозат наметиҳанд, ва аз Худои меҳрубон дар ин лаҳзаҳои қабули дуо хоҳиш ва аз Худои меҳрубон хоҳон ҳастам ки Худованд он соатеро биёрад ки дар сатри хоҳари мо, дар сатри модари мо ягон мушкилоте эҷод нашавад ва Худованд ин гуна фароҳамиро, ин гуна хубиҳоро болои хоҳарои мо биёрад. Модарои мо вақташ дар саршон пӯшида буданд, гарданошон пӯшида буданд. Ин тарзе ки имрӯз пӯшида истодаанд, ба Худо қасам, ин дар миллатам бисёр як теша заданай. Миллатеро рафт чун оин зидааст, мисли хок аҷзои ӯ дар ҳам шикаст. Муҳаммад Иқбол Лоҳорӣ мегӯяд ҳар миллатеро ки дини ӯ, оини ӯ аз байн ки рафт, мисли замине ки беоб мемонаду тикка тикка мешавад, он миллат, фарҳанги он миллат ҳамчунон тикка тикка мешавад, нобуд мешавад. Ин ягон Зараре ба хоҳарҳои мо надорад, ба дониши онҳо надорад. Бисёре аз мутахассисҳоро мебинем, бисёре аз донишмандҳоро мебинем, ки соҳиби сатранд, вале донишманданд. Ҷои хеле ба Худо бовар кунед, ин ҳам таассуф аст ва ҷои ҳайратӣ ҳам ҳаст. Барои қонуни Худо ҳаст, фаромӯш накунед, қонуни Худост. Касе ки агар таҳқир мекунад, касе ки маломат мекунад, ё касе ки хоҳари азиз тура намемонад ки ҳамун сатра болои сарат кунӣ, бояд дар пешгоҳи Худо ҷавобгар аст. Вале шумо гунаҳгор намешавед, зеро ки ӯ ба хоҳиши ту нест, зеро ки ба иродаи ту нест. Хоҳиши ту дӯст доштани сатра, иҷро кардани сатра. Чӣ гунае ки дар давраи шӯравӣ маҷбур дар ҳалқаҳои шумо об мерехтанд, рӯзадор будем, дар мактабҳо мебурданд, дар ҳалқамон об мерехтанд, об мерехтанд ки рӯзата бихӯр. Вале баъзеҳомон ҳамта почаҳомон барзадагиву давраи шӯравӣ таъриф карда гаштем. Дар ҳалқат об мерехтанд ки рӯзата бихӯр. Маҷбур мекарданд, дар ҳамон маҷбур кардагиш ӯ гунаҳгор аст, ман гунаҳгор нестам, зеро ман рӯза амри Худо буд гирифтам. Барои ҳамин хоҳари азиз, ҳаддалимкон ҳар чӣ ки аз ту аз дастат меояд, ҳамон либосҳое ки дар бадан дорӣ, ҳамонҳоро риоя кун, ки аксари аз болои сари ту ҳаст, гардани ту ҳаст, пӯшида нигаҳ дора. Иншоаллоҳ аз Худо умед аст ки хоҳиши ту ки нест, мақсуди ту ки ин нест, ва ту дар ҳамин кор ки нороҳат мешавӣ, ту иншоаллоҳ дар пешгоҳи Худо азоб намебинӣ. Вале дар масъалаи мактабҳо боре рафтем, дидем ҳамон пешҳои утоқҳои мактабҳо дар тартиби пӯшидани либосҳои духтаромонам расмҳошон вуҷуд дорад. Дар ягон ҳамонҷа суратҳое дидам ки юбкаҳои дароз дарозанд, куртаҳои дароз дарозанд, ҳатто дар пеши савдогаро ҳам ҳамта юбкаҳои дароз дарозе ки аз болои шона то поёни по мепӯшонад будааст. Ҳамонҳоро харем барои духтаротон. Шарт нест ки ту барои духтарат буруки ҷинс харӣ ё куртаи бачагона харӣ. Ин бисёр беномусии мо аст, бародари азиз, ки ман духтарма бо буруки ҷинс ё бо ягон намуди буруки дигар ё куртаи дигар баъд берун да мебарорӣ. Фитрати ту ҷазбаҳо дорад баланд, гуфти ҳазрати Муҳаммад Иқбол Лоҳорӣ, чашму ҳуш аз усваи Заҳро мабанд. Ӯ фитрати ӯ, ӯ шакли ӯ, фигураи ӯ ҷазба дорад, мекаша инсона. Вақте ки ӯ либосҳои танга ки пӯшид, кадом чашм бо шаҳват ӯра нигоҳ намекунад? Кадом чашм? Кани ҳамон чашме ки ӯра нигоҳ накунад? Вақте чашм ки дар ӯ ки рафт, ӯра албатта нақшаша мекашанд, ба кадом роҳҳо ӯра боз наздиктар кардан дар кор. Вақте ӯра наздикаш ки овард, ӯ аку хоҳӣ нахоҳӣ ӯ либосҳоро ки пӯшид, ӯ ором намегардад, додари азиз, ӯ тинҷ намегардад. Ӯ куртаи танга ки пӯшиду буруки танга ки пӯшид, бихоҳӣ нахоҳӣ бо дарра нағмаш дига мешавад, рагардиш дига мешавад, махсус мекунад. Баъд яке хабараш меояд ки мисол соати 1 да бояд хонат меомад, соат 3-4 шудааст намеояд. Баъд телефонат мекунанд ки биё ки милисахонада духтарта бо фалонӣ қапиданд. Илоҷи воқеа пеш ай вуқӯъ чӣ гуфтаги гап аст? Пеш аз воқеа шудан илоҷи ӯра ёфтан дар кор. Мо аҳамиятием, бародари азиз. Ҳоли бисёр дар ҳаминҷа гӯшот, шукри Худои гӯшҳои мада калонай. Гӯш мекунӣ, ҳеҷ риоя намекунӣ, аҳамиятам наметӣ, парвоам надорӣ. Фаромӯш накун ки ман дар ҳар як анамин чизе ки шуморо даъват мекунам, агар хилофи қонун боша, бо ман ҷазо мегирам. Бо мо кашмакаш дорем, фишор дорем, вале ки ба хотири Худо мегӯм. Вале кай Худо дар вуҷуди та ҳамон нанг номус ҷой мекунад, ман намедонам. Аҳамияти вақте духтаромон ай хона ки баромад, падарем, модарем, духтар, хоҳарем, мо ай яку хайр хостем. Мо дар аввал чӣ гуфтем? Мо ай хайр мехоҳем, аку оянда хайр мехоҳем, ки як ду хонаи мо биёд, хостгорӣ кунад, аз ин духтар барад, зиндагӣ шавад, фарзанд шавад ва дигар дигар шавад. Худо оқибати ҳамаи мо ва шуморо ба хайр кунад, имонҳомонро бо саломат нигаҳ дорад. Худои меҳрубон ҳаё ва шарму иффатро шиори модару хоҳарои мо гардонад ва иззати моро Худованд дар дунё ва дар охират баланд бигардонад. Имонҳои моро Худои меҳрубон қавӣ бигардонад. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين يا رب العالمين. سلامت باشین، در حفظ خدا باشین. خدا همه شما را صحت و سلامت نگه دارد. خب اینجا یک برادر حاجی قوت گفتگی از دوشنبه در حق مادر و پدر دعا خواستند. پدر و مادرشان اگر حیات باشد خدا خاتمه‌شان به خیر کند و اگر گذشته باشند خدا روحشان شاد بگرداند. و در حق تمام برادرایی که در این مسجد خیر احسان میکنند، برای آبادی این مسجد سعی و کوشش میکنند، خدا عمر دراز و تنی صحت و عزت دنیا و آخرت را نصیبشان بگرداند. آمین یا رب العالمین. اینجا در یک برادر عزیز بسیار ما خواهش کردن که در همون مسجدهای ما درباره سر لوچ سختگیری ها میکرد که من چند بار گفتم این مسئله را بیان کرده بودم. بعضی ها را با اگه بفاره نفاره که ما که میگیم، ولی در همین مسئله قبلا بیان ها داشتیم. برای همین سر لوچی بچه ها که سر لوچ میخوانند، آستین کلته میخوانند، دیگر دیگر میکنند. خدا خواه جمعه آینده با برای شما جواب میگویم. ولی اگر چندی که گفته بودیم و مهم هم نشماریده بودیم، ولی به هر حالم که باشه این مردم ما که فکر میکنیم که تا قیامت خدا خواه سوال همین سوال هست. این سر لوچ و آستین کلته شما بعد ناس، همین سه چیز هیچ وقت باوریه که گم نمیشه. اگر چند بار من این گپا را گفته بودم، سختم گفتیم، خب آسانم گفتیم، ماهیتش گفتیم. آخه من نمیدانم که این چند قم الله این کیه، آخه چند چقدر دلیل ها داریم. من ده ها بار گفتم بالا یک کاغذ ده همون دلیل ها را همش بنویس، همون حجت که برای آستین کلته و سر لوچه همش بنویس. خودت علم نداری، پیش همون پیرت بره، خب پیش بابای فلانی بره، کسی باشه آخه بنویسش. عربی نمیتونی کریلیکی بنویسش، نام کتابش بنویس بیار. من همینجا اگر نخواندم بعد بگو که حاجی ترسیدی. من اینجا دلیلات همش میخوانم، حجتات میخوانم که کنی چی حجت باشد، چی دلیل باشد. خب برای همین مسئله ها را خدا خواهد شما کسی که در لازم باشه و در کار باشه و ملا های و حجت داره و کتاب داره بنویسیم بالا یک ورق ده. اگه من باوری دارم که تو دلاور نمیشه بین قوم ده بخیزی قطعی ما گپ زنی که تو مثال کدام کتاب و کدام دلیل و حجتی داشته باشی، ولی در کاغذ بنویس بیار در همجا بمان. من اولین سوالی که اگر چینم جد یه ما پیش سوالا دارم، اول سوال سوالی تای میخوانیمش، محاکمهش میکنیم، تحلیلش میکنیم، همش خدا خواه به گوش مردم میرسانیم، بعدا با سوالای دیگه ده میگذاریم. برای این حاضره در تا ولی نویساندن همون کاغذ باباها و برادرها بچه ها را سخت نگیریم، همون کاغذ بیایه خدا خواه بعد حل میکنیم. خب حاضره در سخت نگیرین شما.